بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ فاتحہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا راحم المساكين، يا معطي السائلين، يا خير المسؤولين. اللهم بلغ ثواب هذه الفاتحة إلى أرواح المؤمنين والمؤمنات، بالأخص یا مرحوم سید غلام حیدر شاہ صاحب نقوی، فتقبل منا فإنك أنت السميع العليم. اللهم اجعلها عندك في أعلى عليين واخلف على أهلها في الغابرين وارحمها برحمتك يا أرحم الراحمين. واحشرها مع الزهراء وأبيها وبعلها وبنيها عليهم السلام. رب صل على محمد وآل محمد. صلوات پڑھو محمد۔ جنہاں کوں صلوات یاد ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله وصلى الله على محمد وآله. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ثم الصلاة والسلام على النبي الأمي المكي المدني أبي القاسم محمد وعلى عترته الطيبين الطاهرين المعصومين المظلومين، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقد قال سبحانه وتعالى: بسم الله الرحمن الرحيم. كلا والقمر، والصبح إذا أسفر، والليل إذ أدبر، فإنها لإحدى الكبر. صلوات۔ پروردگار عالم بوسیلہ اہل بیت اطہار تساں جملہ صاحبان ایمان دی پرخلوص عبادت قبول فرماوے۔ رب ذوالجلال مرحومہ مغفورہ والدہ سید آصف رضا، سید توفیق رضا، سید توقیر رضا، سید جواد رضا دے درجات بلند فرماوے۔ پروردگار مرحومہ دی روح کوں اپݨی اولاد تے راضی تے خوشنود فرماوے۔ مالک کائنات قبلہ بزرگوار واجب الاحترام سید غلام حیدر شاہ صاحب دی زندگی دراز فرماوے۔ ایں سایہ عاطفت کوں خدا اپݨی اولاد تے قائم اور دائم فرماوے۔ مالک انہاں کوں اپݨی اولاد دے خوشیاں توں بہرہ مند فرماوے۔ تھکے تاں نہیں ٻیٹھے بزرگو؟ میں زیادہ زحمت نہیں ݙیوݨی، تہاݙے علم وچ ہے، چونکہ کافی دیر دا میں اتھے ٻیٹھا، ݙوجھے مقام تے وی ونڄݨا ہا۔ بہر طور انشاءاللہ مولا پہنچا چھوڑیسے۔ گزارش صاحبان ایمان اے کرݨی ہے کہ میں ایں مقام تے کوئی مولوی یا ذاکر بݨ تے نہیں، بلکہ یقین ڄاݨو میری عقیدت ہے انہاں سادات عظام دے نال۔ انہاں دی عظمت ہے، میں گناہگار کوں یاد کریندن، میں حاضر تھی وینداں۔ مرحومہ دے ایصال ثواب دی جیڑھی مجلس ہے، انہاں دی والدہ ہے، تے میں گناہگار دی وی والدہ ہے۔ والدہ سمجھ تے چاہندا اے ہاں جو بلندی درجات دا سبب ذکر زہرا ہے۔ فقط ݙو جملے میں تہاݙی خدمت وچ پیش کرنے۔ بزرگان دین، انسان زندگی اچ چاہے یا نہ چاہے، اوندا دل آکھے یا نہ آکھے، اوندا ذہن منے یا نہ منے، کہیں نہ کہیں مقام، کہیں نہ کہیں گھڑی، کہیں نہ کہیں جگہ دے اتے، کہیں نہ کہیں موڑ دے اتے انسان قسم چیندے۔ او چاہے یا، ٻولو میرے نال، نہ چاہے، قسم انسان کوں ضرور چاوݨی پوندی ہے۔ جئیں ویلے کوئی بھی قسم چاوے، ترے چیزاں اوندے پیش نظر ہوندین۔ سب توں پہلی چیز اے ہوندی ہے جو قسم چاوݨ والے دی ذاتی حیثیت ݙٹھی ویندی ہے۔ تھوڑا جیہا جاڳ تے سݨسو۔ قسم چاوݨ والے دی حیثیت ݙٹھی ویندی ہے۔ ݙوجھے مقام تے جیڑھی شے دی قسم پیا چیندے، اوں شے دی حیثیت ݙٹھی ویندی ہے۔ اے تھی ڳیا ݙو چیزاں۔ تریجھے مقام تے جیندی خاطر قسم چاتی اس، اوں چیز دی وی عظمت ݙٹھی ویندی ہے۔ قسم چاوݨ والا، جیڑھی شے دی قسم چاوے تے جیندی خاطر قسم چاوے۔ کتنی چیزاں تھی ڳیاں؟ ترائے۔ اے ترائے چیزاں ہر انسان دے پیش نظر، گھبرائے تے نہیں نہ ٻیٹھے، ہر انسان دے پیش نظر اے ترائے چیزاں ضرور ہوندیاں۔ بزرگان دین، جیڑھی میں تہاݙے سامݨے قسمیں دی تلاوت کیتی ہے، اے قسماں چاوݨ والا نہ کوئی نبی مرسل ہے، نہ امام برحق ہے، قسم چاوݨ والا خود خدا ہے۔ میرے خیال ہے تہاکوں نندر آئی ٻیٹھی۔ خدا حیدری، قسم چاوݨ والا خدا ہے۔ اڳوں وضاحت دی تاں ضرورت ہی نہیں نا۔ جیندی خاطر خدا قسم چیسی، اوندی عظمت کتنا ہوسی؟ تے جیڑھیاں قسماں چیسی، انہیں دی عظمت کتنا بلند ہوسی؟ ترے قسماں مالک چاتین۔ فرمیندے، والقمر، قسم ہے میکوں چند دی۔ توجہ میرے پاسے رکھے میں۔ واللیل اذ ادبر، قسم ہوں رات دی جیڑھی کنڈ پھیری ہے۔ والصبح اذا اسفر، قسم ہوں صبح دی تیں اڄاں طلوع تھیوݨے۔ توجہ میرے پاسے میرے بزرگو، یعنی ترے قسماں، چند دی قسم، رات دی قسم تے صبح دی قسم۔ اے ترے قسماں مالک چاتین۔ ایہے قسمیں دی تلاوت کریندا ریہے ابو حمزہ، تے ساری رات سوچیندا ریہے، نسی پتہ لڳا جو قسماں کینجھن۔ تے عظمت کیندی بیان کیتی اس؟ کیوں بزرگان دین، اے مسلمہ امر ہے جو قرآن اتنے تک سمجھ آندا ہی نہیں جب تک وارث قرآن توں نہ پچھے۔ حیدری۔ ہاں، نہیں آندا قرآن سمجھ۔ مولا فرمیندن، او دنیا والے یاد رکھو، قرآن کوں سمجھے تاں وارث قرآن سمجھے۔ اے قرآن نہ رٹا لاوݨ واسطے آئے، نہ فقط شبینے واسطے، گھبرائے تاں نہیں ٻیٹھے۔ اے قرآن کجھ سمجھاوݨ ہے تے قرآن اوں ویلے سمجھ آسی جݙاں وارث قرآن کنوں سمجھیسو۔ ہاں، ابو حمزہ ٹر پئے، صبح دا عالم ہے، وارث قرآن دے دروازے تے دستک ݙتی اس۔ مولا ٻاہر تشریف گھن آئے۔ مولا فرمیندن، ابو حمزہ کیوں پریشان ہیں؟ عرض کریندے، مولا ساری رات سوچیندا ریہاں، نہیں سمجھ آئی جو خدا قسماں کینجھیاں چاتیاں، نہیں سمجھ آئی جو عظمت کیندی بیان، جاڳدے ٻیٹھے وے یا ستے پئے؟ مولا فرمیندن، ابو حمزہ، ساری رات تیکوں سوچݨ دی ضرورت ہی نہ ہئی۔ مولا کیا کراں ہا؟ فرمیندن، اپݨے بستر تے ستے ہوئے میݙی ولایت دے اتے یقین رکھیندے ہوئے توں اتھائیں رجوع چا کریں ہا، میں تیݙا مسئلہ تیݙے بستر تے حل کر چھوڑاں ہا۔ حیدری۔ بڑی مہربانی، سلامت ہو۔ میری ڳالھ سمجھ آندی پئی میرے؟ ہاں، او مومن ہووے تاں ایویں ہووے۔ سݙے مدد واسطے آ ونڄن، ایویں نہیں زبانی کلامی ودا آکھے۔ ہیں؟ سݙے، مولا فرمیندن، تہاݙے سݙݨ اچ دیر تھی سڳدی ہے، زہرا دے لال دے آوݨ اچ دیر نہیں تھی سڳدی۔ ہاں، مولا ہݨ چا فرماؤ، میں آئندہ احتیاط کریساں۔ مولا اپݨے اندروں روحانیت کوں ودھیساں۔ مولا فرمیندن، ابو حمزہ، میں مختصر پیا کرینداں۔ فرمیندن، قرآن دی تلاوت ٻیٹھا کریندا ہوویں تے کتھائیں وی لفظ صبح آ ونڄے، اکھیں بند کر تے تسلیم چا کریں جو تیݙے آخری امام دے بارے خدا گفتگو پیا کریندے۔ آخری امام دے۔ مولا تے رات کہیں ہے؟ فرمیندن، جتھاں رات دا تذکرہ آوی تاں اے وی تسلیم چا کریں جو بنت پیغمبر دے بارے خدا ارشاد پیا فرمیندے۔ مولا رات پشت پھیری ہے، فرمیندن، یاد تاں کر، واقعہ تاں تیکوں یاد ہے، گھر توں گھن تے میدان مباہلہ تک سئیݨ ٹریے دین بچاوݨ دے خاطر، تے سئیݨ اڳوں ٹریے، علی پچھوں پچھوں ٹرے۔ اوئے ظاہراً تاں فرمیندن، بیوی دا شوہر دے اڳوں ٹرݨا بے ادبی سمجھا ویندے، لیکن چونکہ زہرا ٹریے دین بچاوݨ دی خاطر، تے خدا کوں اینجھا ٹرݨا اے پسند ہے۔ فرمیندے، میکوں اوں زہرا دے چلݨ دی قسم، جیویں علی کوں پشت پھیر تے دین بچاوݨ واسطے میدان مباہلہ دو ڳئی ہے۔ توجہ میرے پاسے میرے بزرگو۔ ہاں، تے مولا چندر کی ہے؟ بس ایہا قسم چا چوݨ، سݨو، میں تہاݙی زحمت تمام کر چھوڑاں۔ مولا چندر کی ہے؟ فرمیندن، ابو حمزہ، اے او چندر نہیں جیڑھا توں روزانہ افق آسمان تے نمودار ہوندا ݙیہدیں، ولا او طلوع وی تھی ویندے، روشنی وی تھیندی ہے تے اندھیرا وی، ٻولو میرے نال، تھی ویندے۔ مولا فرمیندن، اے چند نہیں۔ ابو حمزہ، اگر ہیں چندر دی خدا قسم کھاوے، تاں روز حشر ہیندی پوجا کرݨ والا خدا دے سامݨے اکڑ ویسی۔ آکھسی، پروردگارا، توں خدا ہاویں، قسم چیندا رہیں، ولا وی خدا رہ ڳئیں۔ تے میں ہک سجدہ چا کیتے کافر تھی ڳیا۔ فرمیندے، نہ، اے چندر نہیں۔ مولا، کیڑھا چندر ہے؟ فرمیندن، یاد کر، جݙاں اللہ دا رسول تے میݙا نانا سج دھج تے صحن خانہ چ ٹریے، جبرائیل آئے تے آ تے پیغام پہنچائے۔ فرمیندے، والشمس وضحاہا، قسم ہے میکوں ہیں آفتاب نبوت دی تے ہیندے چہرے چوں نکلݨ والی روشنی دی۔ توجہ میرے پاسے رکھیں۔ پیغمبر خدا ٹرن، سوچے نے، خدا کوں میرے نال کتنی محبت ہے جو میری کیفیت دی خدا قسم چیندے۔ وت جبرائیل واپس آئے، ہولے ہولے عرض کریندے، والقمر اذا تلاہا، میکوں ہیں چن دی قسم جیڑھا ہیں آفتاب نبوت دے پچھوں پیا آندے۔ رب اکبر دی قسم، پیغمبر پلٹ کے ݙٹھے تاں علی ابن ابی طالب تشریف گھن۔ نعرہ حیدری۔ سلامت ہو۔ مولا تہاکوں آباد تے شاد رکھے۔ سلام، ایک دفعہ پھر بھی صلوات بھیجو اہل بیت اطہار تے۔ بسم اللہ۔ مولا دے عزادار، خاندان تطہیر دا فرش وچھاوݨ والے، فرش عزا دی زینت میر صاحب تشریف گھن آئے۔ بے طبیعت ناساز ہے۔ دعا منگو پاک سائیں دی، مظلومیت دے طفیل مولا انہیں کوں شفا عطا فرماوے۔ خدا انہیں دی زندگی دراز فرماوے۔ مالک کائنات انہیں کوں اپݨے بچے نال سلامت رکھے۔ تے نالے دعا کرو کوئی ایویں غریب نہ تھیوے جیویں زہرا غریب تھئی ہے۔ 18 سال دی کل عمر ہے۔ سر دے وال سفید ہن۔ بابے دے ظاہراً ٹر ونڄݨ توں بعد 75 یا 90 ݙینہہ زندہ رہن۔ شیعو سنیو، ایں مقدس سٹیج دی عظمت دی قسم، زہرا سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳی۔ ہک ہتھ مصروف رہندا ہانے، ہک ہتھ دراز کر کے فرماوے ہا، اللہم عجل وفاتی، اے مالک زہرا کوں موت ݙے، زہرا کوں مسلمانیں جیوݨ دے قابل نہیں رکھیا۔ تیاری کر آ، میں تیکوں ݙو ویݨ سݨاوݨ۔ اے سئیݨ دی مظلومیت ہے، اے او بی بی ہے جݙاں بابے کوں یاد کر تے اپݨے پاسے تے ہتھ رکھ تے رووے ہا، درختیں دے پتے ڈھاہݨ شروع تھی ونڄن ہا۔ ہیں؟ چھوٹے ٻال ماں دی چھاتی چھوڑ ݙیون ہا، وحوش بھڄن ہا۔ خدا گواہی، زمین مدینہ متزلزل تھی ویا۔ تے لوگیں کوں پتہ لڳے ہا، حسین دی اماں ٻیٹھی روندی ہے۔ اولاد والا، خدا تیرے بچیں کوں سلامت رکھے، آباد تے شاد رہیں۔ سئیݨ دی مظلومیت پیا پڑھداں۔ جݙݨ دی پیغمبر دے سامݨے آئی ہے، اللہ دے رسول نے کھڑے تھی تے استقبال کیتے۔ حتیٰ ہک روایت وچ ملدے نا 6 یا 7 مہینے دا بچہ یا 8 مہینے دا بچہ زمین تے عرقے دے بھار ٹردے نا، ایویں بھی اگر کݙہیں زہرا ٹردی ٹردی پیغمبر دے حجرے چ آئی ہے، اللہ دا رسول کھڑا تھی ڳئے۔ چاویں ہا، سینے نال لاویں ہا، ہتھیں تے بوسہ ݙیویں ہا، سر تے بوسے ݙیویں ہا۔ اے ہئی پیغمبر دی سیرت، تے سیرت کݙہیں تبدیل نہیں تھیندی۔ میدان محشر ہووے، انبیاء بھی ہوون، اللہ دا رسول بھی ہووے، تے زہرا آ ونڄے، ایں علاقے دے شریفو، کیا رسول نہ اٹھسن؟ ٻولو میرے نال، ضرور اٹھسن۔ جݙاں رسول اٹھسی، باقی نبی بھی ضرور اٹھسن۔ نبی اٹھسن تاں انہیں دیاں امتاں ضرور اٹھسن۔ ارمان ایہو ہے، جیندی خاطر پوری کائنات کھڑی تھی ونڄے، اوہا سئیݨ بابے دے منبر دے سامݨے کافی دیر کھڑی رہ ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ حسین دی اماں کوں رووݨ والے، خدا تہاکوں کہیں غم وچ نہ رواوے۔ ہیں، اٹھی کھڑن۔ کائنات جیندی خاطر کھڑی تھیوے، بابے دے منبر دے سامݨے کہیں لکھا ہے 3 گھنٹے، کہیں تعداد کجھ لکھی ہے۔ ارمان ایہو ہے، آخر تے سئیݨ فرمیندی ہے، چاچا سلیمان، ہنیں کوں آکھ، میݙے اندر کھڑݨ دی طاقت نہیں۔ انہیں کنوں اجازت گھن ݙے، میں زمین تے ٻہہ ونڄاں۔ تھک نہیں، اللہ ڄاݨے توں کیا ٻیٹھا سوچیندیں۔ زہرا دی مظلومیت دا اندازہ تاں کر۔ میں زمین تے، چاچا، میں انہیں کنوں کرسی تاں نہیں منگدی، میں زمین تے ٻہہ تھیندی ہاں۔ او میں قربان کراں سئیݨ دی غربت توں۔ رب اکبر دی قسم، رات دا رووے ہا، ݙینہہ دا رووے ہا۔ اولاد قریب آ تے رو تے آکھیا، اماں، اتنا نہ رونے کرو۔ اماں، تساں روندے وے، پہلے ساکوں نانا چھوڑ ڳئے۔ اگر تساں وی ٹر ڳیو وے، تہاݙے بعد اساݙا کون ہے؟ کون ہے؟ او شریفا، شیعہ ایں بھاویں سنی ایں، مالک تیری عبادت قبول کرے۔ 7 ݙینہہ پیغمبر کوں تھی ڳئے ظاہراً ایں دنیا توں ٹرے۔ دروازہ دہلیز تے زہرا ٻیٹھی رہ ڳئی ہے۔ متاں کوئی مسلمان آوے تے آ تے میکوں دروازے تے آکھے، زہرا، تیݙے بابے دا وݙا ارمان ہے۔ ہیں سال دے بعد اے سیدزادی دے ایصال ثواب دی مجلس ہے، مجلس حسین اپݨے مقام تے۔ اے سیدزادیاں کوں پچھو، سنی وی آئے ہوسن، شیعہ وی آئے ہوسن، دور دراز دے لوگ آئے ہوسن، آ تے فاتحہ پڑھیا ہوسن، ݙکھ سکھ اچ شریک تھئے ہوسن۔ اللہ دے رسول دی دھی ہے تے ہکا دھی ہے، ٻیٹھی رہ ڳئی ہے دروازے تے۔ کوئی مسلمان آوے تے میں زہرا کوں آ پرچاوے، کہیں کوں توفیق نہیں ملی۔ آخر تے ستویں ݙینہہ سئیݨ فرمیندی ہے، او زینب ٻچڑی، اماں حکم۔ رو تے فرمیندن، میݙی دھی، توں میکوں میݙے بابے دا پرسہ ݙے، میں تیکوں تیݙے نانے دا پرسہ ݙے۔ بسم اللہ، بھلا ہووی، خدا کہیں غم وچ نہ رواوی، سوائے غم مظلوماں دے، ہیں؟ کہیں کوں توفیق حاصل نہیں، کہیں کوں توفیق حاصل نہیں تھئی، کہیں کوں توفیق حاصل نہیں تھئی۔ ہݨ ݙیکھیں میرے پاسے، 7 ݙینہہ توں بعد مسلمان آئن پرچاوݨ، لیکن انداز پرچاوݨ ایندا تبدیل ہا۔ خدا گواہ ہے، بھا تے لکڑیاں گھن تے زہرا دے دروازے تے۔ سݨیے جملے، بھا تے لکڑیاں۔ درمیان وچ کہیں روکا ہے، آہدے مسلمانو کیݙے ویندو؟ آہدن علی ٻاہر نہیں پیا آندا، پہلے سݙیسوں، اگر آ ڳیا ٹھیک، نہ آیا تاں گھر کوں بھا لا ݙیسوں۔ آہدن شرم کرو، ایں گھر دے وچ پیغمبر دی دھی زہرا رہندی ہے۔ تساں شرم کرو، مسلمانیں دا جملہ ہے۔ آہدن زہرا رہندی ہے، ساکوں اوندی کوئی پرواہ کائنی، کوئی پرواہ کائنی۔ دروازے تے آئن، ایہو جملہ ہی تاریخ دا، کرخت لہجے نال آہدن نکلو۔ جیویں جو گھر ٻیٹھی ہئی، سئیݨ فرمیندی ہے، فضہ ونڄ آ، دروازے تے پتہ کر، اڄ متاں میکوں پرچاوݨ واسطے کوئی آیا کھڑا ہووے۔ فضہ ٹریے تے جیں ویلے لہجہ پہچاݨس نا، واپس مڑیے، پیغمبر دی دھی خیریت کوئی نہیں۔ مسلمان آئے کھڑے، مسلمان آئے کھڑے۔ خود سئیݨ ٹریے، دروازے دے قریب آ تے آہدی ہے، مسلمانو، حیا کرو، اے او دروازہ ہے جتھاں میݙا بابا رک ویندا ہا تے میرے کنوں اجازت منگدا ہا۔ رووݨ تیݙا اپݨا نصیب و مقدر ہے، او رووݨ والا، میں عرض کیتے نا، دعا منگ، کوئی ایویں غریب نہ تھیوے جیویں زہرا غریب تھئی ہے۔ آوݨ والے مسلمانیں زہرا دے دروازے کوں بھا لا چھوڑیے، بھا لا چھوڑیے۔ شعلے بلند تھن۔ ایویں او شعلے ݙیکھ تے بابے دی قبر دو منہ کر تے آہدی ہے، بابا، اڄاں تاں تیݙا تعویذ ہی خشک نہیں تھیا، میرے گھر کوں بھا لڳ ڳئی ہے۔ سݨسیں جملہ؟ رووݨ والا، جئیں ویلے لکڑی دا دروازہ جلے تے شعلے بلند ہن، رو نہ رو، تیری مرضی۔ آوݨ والے بدمعاش دروازے کوں دھکا ݙتے۔ رب وحدانیت دی قسم، ہݨ میری زبان وچ طاقت نہیں، میں کیویں سمجھاواں؟ خدا گواہ ہے، ہک پاسوں جلدا ہویا دروازہ سݨ سڳسو، ݙوجھے پاسوں پتھریں دی دیوار، درمیان اچ حسین دی اماں رو کے فرمیندین، فضہ میکوں سہارا ݙے، میݙا محسن شہید۔ بسم اللہ، خدا تیکوں جزائے خیر ݙیوے۔ او مظلومہ بی بی کوں رووݨ والا خدا کہیں غم اچ نہ رواوی۔ فضہ میکوں سہارا ݙے، او فضہ، میݙا محسن شہید تھی ڳیا ہے، ݙیکھیں میݙے پاسے۔ فضہ جو سہارا ݙتا ہے، آ تے بستر تے سمائس، ستی ہے یا اٹھی ٻیٹھی ہے، پچھدی ہے، فضہ، میݙا شاہ کن ڳیا ہے؟ رووݨ والا فضہ بیان نہیں کر سڳی، دوپٹہ لہا اپݨے ڳل اچ پائس، ایویں اشارہ کر تے آہدی ہے، زہرا، علی کوں مسلمان۔ بسم اللہ، میں نوکر ہاں بابا، تھک نہیں، میں تہاݙا غلام ہاں، خدا تہاکوں جزائے خیر ݙیوے۔ رو تے آہدی ہے، بی بی او، علی کوں مسلمان گرفتار کر تے دربار گھن ڳئے۔ اور مولانا جئیں ویلے علی دی گرفتاری دا ناں ہے، زہرا اپݨے پاسے دا درد بھل ڳئی ہے، اپݨیاں ٹٹیاں پسلیاں دا درد بھل ڳئی۔ آہدی ہے، فضہ، میکوں بابے دا عمامہ ݙے۔ او میکوں بابے دا عصا چا ݙے، میݙی دھی زینب کوں بلا۔ او میݙے ٻچڑے حسن حسین کوں سݙ، میں مسلمان۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر۔ بسم اللہ، میں تہاݙا غلام ہاں۔ فضہ، او میکوں بابے دا عمامہ ݙے، میکوں بابے دا عصا ݙے۔ اور مولانا ݙیکھیں میݙے پاسے، زہرا ٹری ہے، دیواریں دا سہارا گھندی ویندی ہے، اُبھالے قدم چیندی ویندی ہے، جتھاں میݙے مولا علی دی گردن وچ عجیب رنگ ہے۔ قریب ونڄ تے علی دی عبا دے دامن کوں نپس، رو کے آہدی ہے، مسلمانو، حیا کرو، سامݨے ݙیکھو، میݙی دھی زینب روندی کھڑی ہے۔ او میݙا حسین روندا کھڑا ہے۔ اور مولانا، میݙی تاں زبان وچ طاقت نہیں، میں زہرا دی مظلومیت کیویں سݨاواں؟ عام ذاکر دی ذاکری نہیں، عام شاعر دی شاعری نہیں۔ رو نہ رو تیری مرضی، میں چھپا تاں نہیں سڳدا۔ آیت اللہ گلفانی فرمیندن، أين كان هؤلاء الملائكة حين أقبل الرجل ويلطم خده ويضرب أذرع السيف۔ او نرم دل شیعو، کیویں سݨسو؟ فرمیندن، کیݙے ڳئے ہن او فرشتے جیڑھے زہرا دے ٻالے دا پگوڑا جھلیندے ہن؟ او جݙاں ہک کمینہ علی دے سامݨے زہرا کوں طمانچے ڳلا۔ شرم نہ کر، شرم نہ کر رووݨ والا۔ ایہو حق ہے۔ بسم اللہ بابا، میں نوکر ہاں۔ ایہو حق ہے زہرا کوں رووݨ دا۔ ݙاڈھی اوکھی ٹری ای دنیا توں۔ او مسلمانو، ہکا دھی پیغمبر دی جیندیاں پسلیاں ٹٹ ڳئی ہے۔ ظالم، رب اکبر دی قسم، او حاکم شام کوں خط لکھیا وی، آہدے حاکم تیں کیا کیتے؟ خط دے وچ تحریر آ، میں زہرا دے اتے ایݙا جبر کیتے جو زہرا دے کنے دیاں والیاں ٹٹ تے زمین تے ونڄ پئی۔ بسم اللہ۔ اور مولانا ݙیکھیں میݙے پاسے، فرمیندن، کیݙے ڳئے ہن فرشتے جیڑھے زہرا دے ٻالے دا جھولا جھلیندے ہن؟ جݙاں ہک کمینہ علی دے سامݨے زہرا کوں طمانچے ڳل مریندا۔ اور مولانا ݙیکھیں میݙے پاسے، مریندیاں مریندیاں زہرا دے ہتھ ہوا اچ چھٹ ڳئے۔ او پیغمبر دی دھی زمین تے ڈھٹھی ہے، وت اٹھی تے آہدی ہے، بابا محمد، دھی رل ڳئی۔